سالو. النهارده كاتريام فيديو من سلسله دي فراز على السريع، والنهارده هنتكلم عن لا ميتيو، المناخ او الجو بالمصري يعني. انيفا. لو انا عايز اسال حد الجو عامل ايه النهارده، فهقول له كال تان فيتيل، كال تان فيتيل، كال تان فيتيل، كال تان فيتيل. فلو عايز اجاوب واقول له الجو حلو، هقول له il fait beau، il fait beau. لو عايز اقول له الجو وحش، هقول له il fait mauvais، il fait mauvais. لو عايز اقول له الجو حر، هقول له il fait chaud، il fait chaud، il fait chaud. لو عايز اقول بقى ده انا بتسلق، يعني الجو حر جدا، فهقول il fait un chaleur à crever، il fait un chaleur à crever، il fait un chaleur à crever. لو عايز بقى اقول الجو ساقع، هقول il fait froid، il fait froid. لو عايز اقول الجو تلج، هقول il fait un froid de canard، il fait un froid de canard. خد بالك كنغ يعني بطة، بس ملاش علاقة بالبطة خالص، ده اكسبريسيون عندهم بيوحي ان الجو تلج جدا. وممكن اقول بطريقة تانية ان الجو ساعة قوي، واقول ساكاي، ساكاي، ساكاي. بس خد بالك دي فاميليه. واخيرا لو عايز اقول الجو بيمطر، فهقول il pleut، il pleut، il pleut. واخيرا احبائي في الله، لقد انتهينا من ازاي اعبر عن لا ميتيو، الجو.